ميرپورخاص مان رپورٽ ڪري رهيو آهي شهباز علي لغاري گورک فائونڊيشن ميرپورخاص جي اهتمام هيٺ non formal education, N F E, سينٽرن جي فيسليٽيٽرن جي پيشيوراڻا صلاحيتن ۾ واڌ لاء ٽن ڏينهن تي مشتمل فيسليٽيٽرز ٽريننگ پروگرام ۽ ڪنٽريڪٽ سائننگ جي باوقار تقريب مقامي هوٽل ۾ منعقد ڪئي وئي. تقريب ۾ 40 کان وڌيڪ فيسليٽيٽرن شرڪت ڪئي جڏهن ته تعليمي، سماجي شخصيتن ۽ ضلعي عهديدارن، عملدارن وڏي انگ ۾ شرڪت ڪئي. تقريب جو خاص مهمان district education officer literacy doctor Chaman Mansha هو، جڏهن ته تقريب جي صدارت ۽ ميزباني گورک فائونڊيشن جي chief executive officer mister Ali Akbar Panhwar ڪئي. ان موقعي تي گورک فائونڊيشن جو ڪوآرڊينيٽر حافظ نياز احمد ڏاهري پڻ موجود هو، جنهن پروگرام جي نگراني ۽ انتظامي ذميواريون خوبي نڀايون. ٽريننگ سيشن دوران ماسٽر ٽرينر محمد بخش پنهور فيسليٽيٽرن کي جديد تدريسي طريقا، ٻارن جي نفسيات، class room management ۽ non formal education جي موثر نفاذ بابت جامع ۽ عملي تربيت فراهم ڪئي. تقريب جي شروعات ۾ خاص مهمان ۽ ٻين معزز مهمانن کي سنڌ جي ثقافت جي سڃاڻپ اجرڪ ۽ روايتي لونگي پيش ڪري سندن ڀرپور آجيان ڪئي وئي. ٽن ڏينهن واري تربيتي پروگرام جي پڄاڻي تي 40 کان وڌيڪ ايم اين ايف اي سينٽرن جي فيسليٽيٽرن کي آفر آرڊر ۽ ڪنٽريڪٽ ليٽر فراهم ڪيا ويا، جڏهن ته سڀني شرڪت ڪندڙن کي ٽريننگ ۾ شرڪت جي اعتراف طور پارٽيسپيشن سرٽيفڪيٽ پڻ ڏنا ويا.